جی محترم جج صاحب دے فیصلے مطابق تو پہ جڑی دا اشارہ ڈور 16 دے اندر جناب راجہ محمود خان آزاد کشمیر حال آف یوکے کاگرے ہون لوا فلائنگ ہار جی کیا بات ہے محترم جج صاحب کے فیصلے مطابق تو پہ جھنڈی کا اشارہ راؤنڈ نمبر 3 ڈور 15 نظر جناب چودھری محمد موسیٰ چدر صاحب بنگلہ لالو والی ضلع سرگودا ڈور آئی جی جی سر محترم جج صاحب